History maker Balochi. سروں سیر انت کہ زاماتوں کلیر انت۔ سروں سیر انت کہ زاماتوں کلیر انت۔ بزاں بے اگل و کموشیں مردم کہ ہچ کار ء رہبند ء مزان۔ اے بتل ء پژدری کسہ چش انت کہ کلیر سیر و ازگاریں مردمے ء چک ات، بلے سکیں کپتابر و نیم شلونگے ات۔ کس ء حساب ء نیارتگ ات۔ یک روچے کلیر ء مر کت کہ منا سیر بدیت۔ کلیر ء پت لاچار بوت و کلیری برت جاگہے زاماتی کت۔ چہ زاماتی ء پد کہ کلیر اش سیر دات، گڑا نادینگ ء پد پتا سرپد کت و گوشت کہ تاں سے روچ ء تو ناکو ء میتگ ء ہچ ہبر مکن، آ مزان انت تو چونیں مردمے ئے۔ کلیر ء بیچارگ ء پت ء پنت زرت انت، تاں سے روچ ء ہچ ہبری نہ کت۔ بلے سیمی روچ ء کلیر ء پت و مات کہ کلیر ء چارگ ء ناکو ء میتگ ء اتکگ اتنت، بیگاہ ء وہد ء ناکو ء لوگ ء دپ ء دیوان ات۔ کلیر ء بانور، ناکو، تری گوں کلیر ء پت و مات ء نندوک اتنت کہ ہمدا نزیک ء کچکے ہم وپتگ ات۔ کلیر ء کہ سے روچ ات ہچ ہبری نہ کتگ ات، نوں ترکگی ات۔ دیمی ناکو ء نیمگ ء ترینت و گوشگ ء لگت، ناکو، تئی کچک دپ ء چنت انت؟ گوں اے ہبر ء اشکنگ ء یک برے دراہ ہشک ترتنت و پدا ناکو ء دیم وتی جنا کت و گوشگ ء لگت، سروں سیر انت کہ زاماتوں کلیر انت۔ سر بروت بلے کول مروت۔ بزاں بلوچ وتی زبان ء کدی ہوں نہ وارت۔ آ پہ وتی زبان ء موکگ ء ہاترا چہ ایسی سرا ہم سرگوزیت۔ اے بتل ء پژدری کسہ چو اے وڑا انت کہ یک مردے ء گوں وتی کہول ء مردماں جنگے سرا کپت۔ ہمے جنگ و دعوا تاں کشت و کشار ء رست۔ مرد ء وتی کہول ء مردمے کشت و وت چہ ملک ء درانڈی بوت، بلے آئی ء چاریگ سرا اتنت۔ چہ دیر گوزگ ء پد یک روچے گوں گونڈیں زہگے ء واتر بیت۔ گوں وتی دینکاراں ڈیکی وارت۔ دینکاراں مرد چاریں نیمگا انگر کت و گوشت کہ ہاں، نی کجا روئے؟ مرچی ہما روچ اتکگ کہ ترا وتی وام موکگی انت۔ مردا گوشت کہ انی منا یک میارے گون انت، شما انی منا یلہ بدیت، من وتی میارا براں تاں منزلا سر کناں۔ پدا منا کول انت کہ ہمے پیم بے سلاہ و سنجاں کایاں، گڑا منا بکشیت۔ دینکاراں وت ماں وت شور کت و مرد اے ساہتا اجازت دات۔ وہدے مردا گونڈیں زہگ برت و وتی منزلا رسینت، پدا وتی کول ء پدا بے سلاہ و سنجا گوں دست و گوشاں مردا وتا پہ دینکاراں رسینت۔ وہدے دینکاراں مرد دیست، آہانی حالتا دیست تہ جست ء کت، تو چہ پیم واتر اتکے؟ ترا زاناں وتی سر ء پگر نہ انت؟ ما ترا الوا نہ دئیں، ما ترا پہ کشگا لوٹائینتگ و وتی بیرا گریں۔ مرد ء چست ء جواب ترینت، من بلوچے آں۔ من شمارا کول داتگ کہ دوبر کایاں، گڑا من گوشتگ منی سر روت، بروت، بلے کول مروت۔ گوں مرد ء اے گپانی اشکنگ ء دینکارانی ارادگ بدل بیت۔ آہاں گوشت، تو کشگ ء لائک نہ ئے۔ تئی پیمیں بامرد باید کہ زندگ بہ بنت، چہ مئے نیمگ ء تو بکشتگ ئے۔ سر بروت بلے کول مروت۔ بلوچی بتل۔ پٹ ء پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بہ کن۔